المزامنة لهذه الدمعة هي تسعدني حزنا. أتمنى من القائمين على هذا المهرجان. تموز بوقتها معارك الصيف، بحيث النار اللي بتموز بردت. بلاغ العطش جربه يصير على الماي، والمشتكية زينب يعني حشمة تقعدها قمر. يا ظلمة الجعيل او علي الشمس، زينب ما اهتمت، صاحت قمر، قال لها ضوي فدواك، اليوم النهر من جروفه ينعت ورعدت رايته. بنص صيف بردان، الى ان سحب سيفه وروس مطرته وضحكوله بدمع عينهم جويش، وبالبوق الشيدق والقادة شردت. تموز بوقتها معارك الصيف، بحيث النار اللي بتموز بردت. اجى فدوى الاسم، اجى محمل عطش وتشوفه شلال. اجى محمل عطش وتشوفه شلال. السما من الغيم من طبها متبرت، وصدوله جرف متلثم بماي. السورة اللي بالنهر من وقف عطشت. اجى محمل عطش وتشوفه شلال، السما من الغيم من طبها متبرت، وصدوله جرف متلثم بماي. السورة اللي بالنهر من وقف عطشت. حكي الشمعة ضوى لو خلص تموت، وطبع بيها الهوى يقتلها لو شت. لذلك كل شي كان بزينب ينوح، وتجمع صوتها وتطلع البلكت. هدر دم البرد، هدر دم البرد وياي، هدر دم البرد حضن امه عباس، لذلك راسه حار. ركت وياه الليل ايش كبره، بس الشمعة صلفة والحكاية كبرت، وحسين موجود، وفاض النهر حد ما بلع جرفه، وابو فاضل طلع وابتسم لحسين. الشمر صيح يزيد انا ما اعرفه، طلع. حرب يم بيت بي عباس ناطور وشالي الظلام، يقول كلفه الضوء كيف الظلمة ركت وياه الليل ايش كبره، بس الشمعة صلفة والحكاية كبرت، وحسين موجود، وفاض النهر حد ما بلع جرفه، وابو فاضل طلع وابتسم لحسين. الشمر صيح يزيد انا ما اعرفه، طلع وبقفة الراية مشلب الريح، الصاحة وصوتهم ما جزى الشفة، ملثم هد عليهم، والسبب كان شوارب عندهم منقصات عفة. صلاة الليل ملثم هد عليهم، والسبب كان شوارب عندهم منقصات عفة. صلاة الليل، صلاة الليل، والعباس فطور. صلاة الليل والعباس فطور، الشمع ينخبضوا لو راد يطفى. وبشر بشر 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 لام البنين، يقلها شباش الطف بنقص بس عباس كفه، بقد ما قلت له عافية تقول ممنون، الما خلانا اقول بيوم وصفه. العقيلة زينب تقول يا وانتي يا وانتي لا تقصري، يا وانتي لا تقصري بعد طولي، يا وانتي لا تقصري بعد طول، انحلت وابتعد حيلي بعد طولي، الجبل لو شافه يصرخ بعد طولي، الجبل لو شافه يصرخ بعد طول، بعد عباس ومسير علي. ولكرم هذا الاستماع. انخبطن جيل بالتابوت صافي، بلا راتب جو لقصصهم فلوس، لحتى ظهورهم تكره الجافي. ترسال المغيسل تدري حلقات، لقينا بجيبهم بس الجفافي. الأجل عرسه، الأجل عرسه حتى يشتري سلاح من الكهرباء، بس بيته طافي. وحكينا فتحنا قلوبنا للرايد يخون بزراق الوقت، بس ملقانا دافي. جنايز شلنا خبطة ماي العيون، انخبطن جيل بالتابوت صافي، بلا راتب جو لقصصهم فلوس، لحتى ظهورهم تكره الجافي. ترسال المغيسل تدري حلقات، لقينا بجيبهم بس الجفافي. الأجل عرسه حتى يشتري سلاح من الكهرباء، بس بيته طافي. وحكينا حكينا حكينا وحكينا وما فهم، وافتهمت القاع، لابس كل شي لكن عقله حافي. يبسنا الخاطر يبسنا، وحكينا وما فهم، وافتهمت القاع، لابس كل شي لكن عقله حافي. يبسنا الخاطر فطور البساتين، ولا بيكم شريف يصيح كافي. تعيرني بتقاعد، تعيرني بتقاعد، وانا بن ذاك اللي بوجه الحصار يطش عوافي. وختاما موقف موقف موقف، والرقاب تقود السيوف. موقف والرقاب تقود السيوف، اكو بالطف مفاهيم القيادة. سعر الوردة شمه ونظرة واخلاق للكل، والفقر فوق السيادة. نحط الخوف والقوة بمكانين، لأن من تنجمع تحدث إبادة. بعد يسلم اعترضوا على حسين، ما يدرون الهلا تنعد عباده. بهاي الحالة لازم يجي العباس حتى جنود تتحول القادة. موصى من امه ومكلف من اخته، عباس النهر من طين عدته، وركض مثل الضوء بالغبشة منصال، بحيث الريح تحلف مع المحته. بلا حس مر عليهم مثل الايام، وذن تسأل اذن شو ما سمعت. حكوا نعم المبرد، حكي العباس وقال لهم وصلوا الام المنتظرته، خليت العطش قل لها بالماي، العطش والمي سوا بالطف غرفته. نفس قل امي ما شم قبل الحسين، اللي هو طق خشمي بس ما تنفسته. والسلام عليكم ورحمه الله.